أدركني بحق جدتك يا سيدة نساء العالمين وبحق دم المظلوم۔ میرا کریم اللہ، اڄ دے ݙینہہ دا واسطہ عیسائیت جمیلہ بارگاہ اہل بیت اچ قبول فرما۔ امام حسین دے بند دروازیں دا واسطہ مولا تمام مومنین کوں محمد و آل محمد صدقے حلال دا رزق عطا فرما۔ اڄ دی مخصوصی باب الحوائج دی صدقہ جیڑھے مومن بیمار ہن شفائے کلی عطا فرما۔ انہاں تمام مومنین دے طفیل مولا میں مسکین دے حال دے اتے رحم فرما۔ مولا حجت زمانہ دی آمد تعجیل فرما۔ جنہاں مومنین اس کار خیر اچ حصہ رلائے رزق اچ مال برکت عطا فرما۔ پہلی تے آخری خواہش ہے حجت زمانہ دی آمد تعجیل فرما۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج آل قیم آل محمد۔ نعرہ تکبیر۔ جملہ ابنائے وحدت بآواز بلند، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری یا علی یا علی، وت حیدری یا علی، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، بر دشمنان آل محمد لعنت بے شمار، صلوات بر محمد و اہل بیت محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ صلوات۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ قال الصادق علیہ الصلوۃ والسلام: حرمۃ المؤمن افضل بحرمۃ الکعبۃ۔ صلوات۔ بادشاہ حسین تہاکوں سلامت رکھے۔ میرے عزیز رضا سمیت بادشاہ حسین دے جتنے نوکر ٻیٹھے ہوئے، مولا تہاکوں آباد و شاد فرماوے۔ اس مشن دا صدقہ مولا ہر مومن مسلمان کوں کوئی ݙکھ تکلیف نہ ݙیوے۔ بادشاہ حسین دے سارے نوکر ٻیٹھے ہوئے۔ میرے سامݨے ہک جملہ آندا پئے، وقت دے تقاضے نال بادشاہ رضا دا بابا فرمیندے، کہ اگر وقت تہاکوں مجبور کرے تاں تقیے دی خاطر حکومت تے شامل تھی ونڄݨا چاہیدا ہے، کیونکہ ساݙے مذہب وچ تقیہ جائز ہے۔ ایویں وی علی بن یقطین سرکار رضا دے بابے کنے آیا، مولا میکوں حکومت آہدی ہے کہ میں وزارت گھناں، مولا تہاݙا حکم کیا ہے؟ مولا فرمیندن، مومنین دے کم کرݨ دی خاطر چاہے شرق اچ ہوون چاہے غرب اچ ہوون، انہاں دے اصلاح واسطے، انہاں دے کم دی خاطر تہاکوں اے وزارت گھنݨی پوسی۔ عبداللہ اصفہانی وی نال ٻیٹھے، مولا سرکار امام موسیٰ کاظم علیہ الصلوۃ والسلام، جیندی اڄ دی مخصوصی ہے باب الحوائج دی۔ دنیا دے اتے پنج باب الحوائج ہن۔ پہلا مولا امیر کائنات ہے، ݙوجھا سرکار حضرت عباس ہے، تریجھا باب الحوائج جناب سرکار علی اصغر ہے، چوتھا باب الحوائج جناب مسلم بن عقیل ہے، آخری باب الحوائج جناب امام موسیٰ کاظم ہے۔ حاجتاں دا دروازہ، اے آخری باب الحوائج ہے جیندی مخصوصی اڄ منیندے پئے وے۔ عبداللہ اصفہانی، علی بن یقطین کٹھے ٻیٹھن، مولا آہدے ٻیٹھن اونکوں کہ علی بن یقطین، کݙاہیں کہیں مومن دا دل نہ دکھاویں۔ علی بن یقطین ڳالھ سݨی، آہدے مولا کوشش کریساں، وزارت گھن گھدی ہم، تہاݙے حکم تے کہیں مومن دا دل نہ دکھیساں۔ علی بن یقطین اپݨی حکومت اچ آ ڳیا۔ ہک ݙینہوار عبداللہ اصفہانی کوں ملݨ کیتے آیا جو میں ونڄاں، کوئی کم کرا گھناں۔ عبداللہ اصفہانی اونکوں آہدے کہ اوندے وزیریں کوں آہدے، ونڄو علی بن یقطین کوں آکھو عبداللہ اصفہانی آئے کھڑے۔ علی بن یقطین آہدے، میں کجھ وزارت دے امور اچ پھتھا ٻیٹھاں، میݙے کن اتنا ٹائم کینی کہ میں تیݙے نال ڳالھ کراں۔ ݙوجھی دفعہ اوں عبداللہ اصفہانی آکھیا کہ علی بن یقطین کوں ونڄ آکھو، میں عبداللہ تیکوں ملݨ آیاں۔ لیکن انہیں ڳالھ نہ سݨی، تیر ہا جیڑھا کمان اچوں نکل ڳیا ہا۔ بات ہئی جیڑھی علی بن یقطین دے منہ اچوں نکل ڳئی ہئی۔ کجھ عرصہ گزریا۔ کجھ عرصے توں بعد علی بن یقطین امام موسیٰ کاظم علیہ الصلوٰۃ والسلام کوں ملݨ دی خاطر آیا۔ بندے آ تے اطلاع ݙتی، مولا علی بن یقطین تہاکوں ملݨ کیتے آئے کھڑے۔ معصوم فرمایا، ونڄ اونکوں ونڄ آکھ، میں جو تیکوں ملݨ کیتے آیا ہم، تیݙے کنے ٹائم کائنا ہا، اڄ محمد دے پتر کنے تیݙے ملݨ واسطے ٹائم کائنی۔ بس اتنا ہی سکت، اتنا ہی طاقت، جرات ساتھ ݙیندی ہے۔ مولا امام حسین اڄ دے ݙینہہ دا صدقہ ہر مومن مسلمان کوں صحت ݙیوے۔ بادشاہ حسین دے سارے نوکر ٻیٹھے وے۔ علی بن یقطین آہدے، مولا میں تہاݙا نوکر ہاں، میں تہاکوں ملݨا چاہناں۔ میݙے مولا اپݨے نوکر دے ہتھ اکھوا ٻیٹھا، میݙے کنے ٹائم کوئی نہیں۔ علی بن یقطین پریشان تھیا۔ آہدے، مولا کوں ونڄ آکھو، کیجھی ایسی ناراضگی آ ڳئی ہے جیڑھی وجہ کنوں تساں میکوں ملاقات the time نہیں وے ݙیندے؟ معصوم فرمایا، عبداللہ اصفہانی جو تیکوں ملݨ آیا ہا، میں تیکوں آکھیا ہا، کݙاہیں کہیں مومن دا دل نہ دکھاویں، او تیکوں ملݨ دی خاطر آیا ہا۔ تیں آکھیا اوندے کنے ٹائم کینی، میں محمد دا پتر پیا آہداں، جب تک او تیݙے اتے راضی نہ تھیوے، میں محمد دا پتر تیݙے اتے راضی نہیں تھی سڳدا۔ ڳالھ بھائی اختر تنبیہ دی ہے، بندہ سݨ گھنے، اتنا ہی کافی ہے۔ بادشاہ حسین دے سارے نوکر ٻیٹھے وے۔ امام حسین تہاکوں آباد و شاد رکھے، کوئی ݙکھ نہ ݙیوو، ݙیکھو بادشاہ حسین دے ݙکھیں توں علاوہ۔ آہدے، مولا، میݙے دل دے اتے تاں خنجر چل ڳیا، تساں میݙے اتے ناراض، میݙی عاقبت خراب، میں ہݨ اصفہان ونڄاں، مدینے توں اصفہان، میکوں تاں کافی عرصہ لڳ ویسی، کافی وقت لڳ ویسی، تے میں اوندے کنوں ونڄاں کیویں معافی منگاں؟ مولا، اتنا وقت گزارݨ توں بعد میں تہاݙے کنے آواں، میݙی تاں جند نکل ویسی، تساں میݙے اتے ناراض۔ معصوم فرمایا، ونڄ جنت البقیع دے قبرستان اچ ونڄ، اتھاں ہک گھوڑا کھڑا ہوسی ہا، او بالکل تیار کھڑا ہوسی ہا، اوندی لغام وی ہوسی ہا، اوندے اتے زین وی رکھی کھڑی ہوسی ہا۔ اوں گھوڑے تے توں سوار تھی ویسیں، اوندا پہلا قدم جنت البقیع ہوسی، ݙوجھا قدم اوندا اصفہان پہنچ ویسی ہا۔ او آیا، گھوڑے تے سوار تھیا، گھوڑا دا پہلا قدم جنت البقیع، ݙوجھا قدم اصفہان۔ اصفہان آئے، عبداللہ اصفہانی دا ناں پچھدا ودے، دروازے تے آئے۔ بھائی اختر، جملہ عظیم ݙیوݨا چاہناں علی دی ولایت دا۔ جیڑھے عقیدت مند لوگ ٻیٹھے وے، عقیدے آلی بات کرݨا چاہناں۔ پوری زندگی ذاکری وی عقیدے دی کیتی ہے، بد عقیدے کوں ہتھ ملا تے راضی کائنی۔ علی بن یقطین عبداللہ اصفہانی دا دروازہ کھڑکائے۔ میݙے علاقے دے شریف شیعہ سنی دوست ٻیٹھے وے، بھائی اختر، ایں جملے دے اتے خصوصی توجہ ہووے۔ اگر اے جملہ سمجھ گھدو تے آل محمد دی ولایت دا لطف آ ویسی۔ علی بن یقطین دروازہ کھڑکائے، عبداللہ اصفہانی اندروں ٻہہ تے آکھے، کون؟ اوں آکھے، علی بن یقطین۔ اوں دروازہ کھڑکائے، اوں آکھے، کون؟ اوں آکھے، علی بن یقطین۔ عبداللہ اتھاؤں اندروں ٻہہ تے آہدے، امام بھیجئی، معافی منگݨ آئے ہیں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ معافی منگݨ آئے ہیں؟ او آہدے، ہا۔ دروازے تے آئے، آہدے، ونڄ، میں تیکوں معاف کیتا۔ او آہدے، نہیں، کوئی سند ݙے۔ اوں آکھیا، تحریر کر ݙینا۔ او آہدے، تحریر دی ضرورت کائنی، میں مٹی تے سمداں۔ ٹھیک ہے نا؟ میں مٹی تے سمداں، میں زمین تے سمداں۔ زمین تے سمݨ توں بعد توں اپݨا پیر مٹی دے اتے لا، مٹی دے اتے لا تے میرے رخسار دے اتے لا چا، میں امام کوں ونڄ ݙکھیساں کہ علی بن یقطین کوں عبداللہ اصفہانی نے اے مہر لائی ہے معافی دی۔ عبداللہ علی بن یقطین سم ڳیا، مہر لائی ڳل دے اتے، رخسار دے اتے۔ مہر لاوݨ توں بعد علی بن یقطین وت اسے گھوڑے تے سوار تھیا۔ اوندا پہلا قدم اصفہان ہا، ݙوجھا قدم جنت البقیع ہا۔ اڄاں جنت البقیع اچ پہنچا کائنا ہا، امام موسیٰ کاظم علیہ الصلوٰۃ والسلام انتظار اچ کھڑے ہن کہ آ، تیں مومن کنوں معافی منگ گھدی ہے، میں محمد دے پتر تیکوں معاف کر ݙتے۔ غرض اے ہے کہ کݙاہیں کہیں مومن دا دل نہیں دکھاوݨا، کوشش کرائے۔ بادشاہ حسین دے جتنا نوکر ٻیٹھے وے، امام حسین دے جتنا ماتمی ٻیٹھے وے، لیکن مومن حق اوہو بݨدے جیڑھا علی آلا ہووے۔ ٹھیک ہے نا؟ او میں اتھائیں ہک شعر پڑھدا رہنا، باقر پتر، بدن پہ جامہ احرام، دل میں بغض علی، تیرے نصیب کا چکر ہے یہ طواف نہیں۔ اچھا، وت ٻیا وی شعر ہے، جوگی جگت کرتا نہیں، کپڑا رنگا تو کیا ہوا، من کا کفر ٹوٹا نہیں، کلمہ پڑھا تو کیا ہوا۔ ٹھیک ہے نا؟ اگر دل دے وچ بغض علی ہے تو وت کہیں مومنیت، اگر دل دے وچ آل محمد دی ولا کائنی تو ول کہیں مومنیت۔ اچھا، مومن کوں ݙیکھ تے، مومن کوں ݙیکھ تے مسکرا پو، مولا فرمیندن، میں تیکوں ہک حج دا ثواب عطا کر ݙیساں۔ غرض ہے کہ مومن دا کݙہیں دل نہیں دکھاوݨا، مومن دے نال کݙہیں کوئی زیادتی نہیں کرنی۔ وت آہدا پیاں مومن اوہو جیڑھا علی آلا ہوسی۔ ٹھیک ہے نا؟ نہ بݨے ہا کائنات، نہ رلن ہا علی دیاں دھیاں۔ اتنا طاقت ہی جان ساتھ ݙیندی ہے۔ بس حاضری دی خاطر حاضر ہو ڳیاں۔ ݙو مجلساں پڑھݨیاں ہن، کائنی ڳیا، نہ جرات ہئی ونڄݨ دی۔ امام حسین دے سارے نوکر ٻیٹھے وے۔ کربلا توں لا تے شام تک 1652 میل دا سفر ہے، جیڑھا آل محمد دے قافلے کوں کرائے۔ سفر تھوڑا ہے، لیکن جس ڳلی دا، جس گھر دا، جس محلے دا، جس ملک دا، جس شہر دا فوجی ہا، او اپݨی خوشنودی دی خاطر قافلہ آل محمد اپݨے گھر گھن ڳئے۔ 1652 میل دا سفر انج کرائے نے۔ ایں 1652 میل دے سفر اچ میرے علاقے دے شریف شاہ سنی دوستو، جئیں ظالم دا دل آہدا ہا، او حسین دی دھی کوں تماچے مریندا ہا۔ ہو سڳدے میری ذاکری اچ اس توں وݙا جملہ ٻیا ہے وی کائنا، ہوسی وی کائنا۔ ایں 1652 میل دے سفر اچ شمر حرامی ݙو کم کیتن، یا سجاد کوں تازیانے مریندا ہا، یا حسین دی دھی کوں تماچے مریندا ہا۔ ہک موقع ایسا ہے نا بھائی اختر، جناب سکینہ ݙیکھ کے آہدی، سجاد، سجاد، ایں ظالم کوں آکھ، میکوں مریندا تاں ہیں، لیکن میکوں منہ تے نہ مار، میݙا منہ ݙکھدے، میکوں کنڈ تے مار۔ اڄاں 100 میل شام دور ہا، 100 میل۔ قافلہ رکیے، قافلے دی تیاری تھئی ہے۔ جلے قافلے دی تیاری تھئی ہے نا، جناب سجاد کول، شمر ہے، شمر، کیوں ہیں؟ شمر ݙیکھ کے آہدے، مولا، اے جیڑھی تیݙی چھوٹی بھیݨ ہے نا، ظالم دا حکم ہے، اینکوں کلہے اٹھ تے ٻلہا۔ علی دی امامت دی قسم ہے، سجاد رنے، ݙیکھ کے آہدے، تہاکوں کݙہیں تکلیف تاں کائنی سی ݙتی۔ او تاں کݙہیں پھپھی تے ماء دی جھولی توں علاوہ کہیں جا ٻیٹھی وی کائنی، میں کیویں کلہے اٹھ تے ٻلہاواں؟ ظالم آہدے، حاکم دا حکم ہک ہے۔ میݙے مولا فرمیندن، جیویں تساں آکھسو، میں اونویں کرݨ واسطے تیار ہاں۔ اٹھ او گھنن۔ اچھا، جملہ چھڑیندا پیاں بھائی اختر۔ آہدے، جے تئیں تیݙی بھیݨ کلہے اٹھ تے نہ ٻہسی، میں تیݙی کنڈ تے تازیانے مریساں۔ میݙے مولا فرمیندے، میݙی کنڈ حاضر ہے، جتنا توں مرضی آوی ظلم کر۔ سجاد کوں مریندا ݙٹھس، جناب سکینہ ایویں ٻیٹھی ہے نا پھپھی دی جھولی اچ، ایویں جلدی نال اٹھی ہے، ݙیکھ کے آہدی، اماں میکوں اے ݙسا، میݙے بھرا کوں کیوں پئے مریندن؟ آہدے نا، چھوٹی بھیݨ کوں کلہے اٹھ تے ٻلہا۔ اس ویلے جناب سکینہ ݙیکھ کے آہدی، سجاد تیکوں نہ مارن، جیویں اے آہدن میں سکینہ کلہے اٹھ تے ٻہݨ واسطے تیار ہاں۔ او میرے علاقے دے شریف شاہ سنی دوستو، اٹھ او گھن ہن جنہاں دے اتے اڄ تئیں پلان نہ رکھیا ہانے۔ انہاں دی مرضی ہئی اٹھ اٹھسی، اٹھ بھڄسی، ٻچی ڈھاسی، اے مر ویسی۔ ایویں نا، ٻچی ڈھاسی، مر ویسی۔ اٹھ، جیڑھا اٹھ گھنے جیندے تے اڄ تئیں پلان نہ رکھیا نے، اٹھ کوں ظالم ٻلہائے، ایݙوں کڑیاں آلے ہتھاں دے اتے میرے قیدی امام نے اپݨی بھیݨ کوں چاتے تے اٹھ دے قریب گھنین۔ پہلا قدم، ݙوجھا قدم، تریجھا قدم، تے وت بابے دی سانگ دو ݙٹھے جناب سکینہ۔ ݙیکھ کے آہدی، بابا اپݨی خاطر نہیں، تیری نسل بچاوݨ دی خاطر میں سکینہ کلھے اٹھ تے ٻہݨ تیار ویندی پئی ہاں۔ میں کلھے اٹھ تے ٻہݨ ویندی پئی ہاں۔ بابا اپݨی خاطر نہیں، تیری نسل بچاوݨ دی خاطر۔ پہلا قدم، ݙوجھا قدم، تریجھا قدم، چوتھے قدم تے سجاد اٹھ دے اتے بھیݨ ٻلہائی ہے۔ ایݙوں کوچ دا نقارہ وڄے، کوچ دا نقارہ وڄے، ایں ظالم نے اٹھ کوں تازیانہ مارے، ایویں او اٹھ اڄاں اٹھا کینا ہا، یا سارے اٹھ ایں اٹھ دے قریب جمع ہو ڳئن تے اپݨی ٻولی اچ ٻول کے آہدن، آرام نال اٹھیں جو اپݨے دور دی بتول تیݙی کنڈ تے ٻہہ ڳئی ہے۔